ايوه السلام ولاشي ورن حالد كورني ولالي معانا وركاغا يسو غرغارو بريانا دي هبليا جفاليا لي ده وركاس وري غسيها ما حاس كنت ولالي اني ورك غرغا يغلو يسو غرغارو يا الى امركيس ادون كان ورا لو جعلي سريرا وجيفا يا هوا صابح لا مويا لوغا حك خيرنا المي يا ميلان كادا لا احبو يا ما ولا اصحابت بدنا حد غرغا لا بيغو امادان بو والله بلاين لكن حكو صامك تعال ناكس انا ادون كابو نعبة موجدو ور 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 افكو مسقبنا بلو هاي غور ما اي امانة ولا على التليفون حلق من امين كري واي هو كسوغا يا هدو الله ادن اي اما ولا على يعني وحان كو اري مرارا لابطلا وددك صديق لهاي مركا ناغها ولا على معانة وامقلب حالا يقول هاي والس كفا baalaha la iska rifay wax la isku mareeban inaan ku ri maxaa dhacay laakiin waxas ha waa ku waal jooga ii kaadi walaalay allah walaalay waran hal ma dhahe aniga maxaa u kala eega wax fresh aan rabaa ii warame nabad walaalay maxaa saan u caatooda allah miya ha inaan kusoo wacan rabno alla adigana waxaan kugu jeclaa lacag adduunka ugu jeceshawalaalay macaane waxaan dahay war gabadhiyaha arka markaasaa laygu dhahay gabadhi jaamacad lay dhigataa laygu dhahay walaala lacagta inoo soo wada uruusaahe maxaa samaynaa ani waxaa ees inaa oolii marsada oon bangi soo dhaco alla shaadiyin bala loogu mawaayo allah nayaay waxaa sigita waxaa iga jabaya dee biidankeeda leeyahay ofinkii lagu karinayay dorsha kaaga horta magu hagaagsay ani kayga way hagaagsay wasaaradda darteed buu la jabay kaasna inteer la asbuna allah wasaarad markay ku soo weerartay soo durqaad hataa ma arkino maashi waa dhamaan la ilaaha illa ima ii jeedid والله انا كس كو شبايه انا قص قص مكو يا لا قص قص ويا لا والله عاد كره واوين كانت هاي شاديه ما حاوها انا ما يريرك يا ولالي ما الحساب سكت كبت هذا ما كشن كريم فيري شيك كان كو هاي ما يا حن فرق لا اله الا الله اكبر وحارب انا عاقل ان كو شبا ان كو دو قص قص الله اديغا اي درنا ملو اوغي اوا بيسان كو درا ور بيساري اي ولالي بهالكاسنو بساردي لعق لاتيدو اوغا shalom manis dhaa inuu wadi ogtahay keeg laan ani waa isqarinaa waxaan ani waxaan isleeyaa moogtahay ani dad kareer xana dirisnahay waxaan isleeyaa daa waxa daa waxa tii kama furo moogtahay waxa daa shi daa tii soo doontaan xitee ani daa hurde tu cusba rabtaan buriye laa ilaah walaal isaaray gurga loo furinaa ku shaqay leegeega bismillaah wa anha allahu akbar baayo qaraxay soo haw dhaaw naa dhaxdhaxo maxaa kaala bal waxaan ku diraayay waxaad igu darasaa walaalay halkan aan ku sameysanayo doorashada moogtaa waxaad igu darasaa daqiiq bikin iyo beed lix xabo beeda kaala hee fahmaysiin maxaway usheek walaal head suudu kaaba meelaha nooga ma dhawo walaal waxaad kaan leebno lacagta waan ku dirayaa waxaad isoo iibisaa kiilo daqiiqa iyo lix xabo beeda iyo bikin maxaan ku soo gadaa aniga horta keer allah idin siiya waa ducaysantiin afkiina waxaaa muruq inta iyo intaa ku xanuuna ani maalina inta hargeysa miy ku aad sukeymay tolka waa kheyraysan waa u ducaynayaay waxaan ku leeyahay maalin aan tegay riyal lay ku tegayaa wiili buu dhawaan riyal lay la marooya walaalay ma warkii iga dhagaysatay fay soo gudbo hola ii goodi war war maray ha dew sooni ku sheeg maxaarta ay lacagta saad baan kaaga soo dabadiray kowdi kilo daqiiqadii soo iibin saali xabo beeda iyo daasad bikira okay ma xin sintiyarta markaadi ka warana ani adame
واتاس واتاس معنا ميخ سنتي هرتا شادي كلمة كل دشي ها كل ما يكاتها ولا لا أفقه يو عن بريه وسجري أنا أسمك عاود أسكنا على كل حال أنا هاد ورور لما يصاب بعد هذا أنا بوس أنا هذي هذي ولدي بي أنا أنا مرة ما تاك حافظ حدي ولا قلت بلاوة أنت حتي وأحصى ورحدو حدو ذا مغنية محارتا نوشيك هذي يا ما يدينا الربا ولا رسالة والله على عكسي أنا لا سارة كوابي فيلا. ها ورا رشيدان كسكنا رفت بلاي انت ورا رشيدان مجيره محارب تاع الشيك دقيق يا بيكين ها ما يقدر دقيق رفت دقيق سنتيال ما كودا دقيق هذا شي هو سنتيال ما يقدر دقيق رفت يا قبت مسوا اسكب دقيق انا فان سنين مو حاين دا كروم دومي فهم وسدمي عادي دقيق ده نفترك بقيق دقيق اسكو درويا يعني. نك دكان كقري نك انا اليوم هي ولال دقيق لي حبوبه سيره بدلي فيري وحي تغيسا دكانك كدب مركا تكتب دقيق لي عادي اصاني كسوها اي بس على كل حال مسكعده يقلنا بس صدر واتقى انا الدكان هاي بس قلت سفيلي ترى انا غبر ورا ان ساد ساد ما كساي هذا العكت يصدر ناكتا هاي عفد الله يدومو ساي لكتا اي بخضا اه نا هاي دي هاي تري ورطا تيكا ورطي اسكل كيلي سدر وانت هاي لفري انا ما اوغير كنت دار بالردين بالغوية أنت أسكو هناك سمكوك يا ولدي والله إيه مكان ما أنت لا أقول إنسان أقول لك إني تصدق ما حقنا هذا وكب حسنا يا عون ويرو فكنا يا والله أنت لعبت ورنيس أبا مرتوي إنجليز مرك ولا تعال داي وافرنتا وافرنتا هو سحر مبتع وسحر تان ده أنت سحرت أفجو تكتب بسم الله الرحمن الرحيم أنا حتى عاق أفجو لك كان اللي كان رمود حرانتي عم تفتح أنا يا والله هذه حلا أنا أكل هذه لو سحرة ولا بقى لو سحرين كورا الكهية صداع حسبنا الله أنا هاد النكهة يندر الحقوق بتاع لبتي لا طال ماي ماي تكان كينا متقعنا عارف تكان كم جوار بهاي مصنين جوار هذي هسه سانو ورتاعنا لا ماي واو تاعي شعرق أنا إن عذري مرك إيش أنا محقق هسه أنت سوف بايو إيش أنا جورتا ما عرفت حافظ أنا وش ننتهي مرة هران مجال هذا ما أردت أنا كل شيء عم بيل عن فهم ولا الم يسوق ولا إيه بنانة ولا إيه بنانة أذكر أنا قاعد حوم هذا لقيت إيه ماي أنا أنا وقفت قعدت هيك صار ريسة الله أذكر فؤاد بن فعلهم بنت الرسول أنا قد دقال كاسام ولا عليك هاي أنا دقال ما له دقال تموك أنا ما دقال تني ما يو أنا قد دقال مكسين إن ده فراس كي قلنا مركان ربنا والله إيش هيك إيش هذه قم برا ساق لا بكر سيا لا ساق هذا نعم أنت دلقات كاسنتين كيني قارا سعد نايم إيه ماي أنا قد دقر كون ويري ما خلنا دقر إيه واحد جه جه حلا ويري ده رحلة أنت سانو رون هاي مين أيوة أنا لابت واكين واكوان بسم الله الرحمن الرحيم ما هي بس قبل باكل ضربتا ما هي لا بدي تبني سوي فرس وين سنة مو جنيه فديسو ما هي ما ها إيد دقيق مدينة دكسي واكنا دقيق دكسي واكنا بيت بيشين كنا واكنا ما ها هذا بيشين كان قبل أنا كريت تلاقو قالت مارتا إيد أفعروم قال إنه كورنا يعني أذانه دقيق تكانك عتقد هذا دقيق لا ما راح ذي أنا ما ها أعرف في سرات دي سكسة يعني هذا دكسي ما أنت القصة كذا دكسي قاعد والله عنك والله كذا محاوي أنا ما ها أعرف أنا أعرف في سرات دي سكسة أعرف في فكرات دي سكسة معانا ها أعرف في فكرات دي سكسة أنا أعرف في سرات دي سكسة أنا بس كم يقعد كاسوسي سادو أنا عف عروي في سرات دي سنكسا دقيقة مركي لولو هذا قلت دقيقة مركي لولو ديكسي أكيني قولنا الدول شدنا فنتي عايش ما ودي دنسا بلدي أكيني سا دقيقة ديكسي واكاني بلد بيشنك واكاني هذا القفة عدين محق سوذوي يون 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 ورمح ومحق فيريا يون يون وحمق رعاني بس دي بتن بسن قدري ألابتن جال عاونا قسم ميرا بامي أنا كاب فورنوني فوريزين فوري لو قدريسين أورهاي أحمر كبي هذه شادي هبر ما يدوم ذا كورن هي ولا الكهوان دواعت الكهاسة ما حواي دواعت الكهاسة إيشك هذه أرتجي إيشسوي هذه قولنا مقدوس رفتواب كان نحو يا مان أنا ديش ليه مئه بسم الله الرحمن أنا ديش ليه مئه أبغى عين سكر نعم يا عمك عينه يا الله عدد كانت ترددا جفالي يعني ما يجوك ميدك كل شيء يا حيو رحاي ما حد هذرت أنا خفت أنت إنه كنت مان سان دواعت ما أنت إنه ورا أنا وابح ديدك سنة ودؤ يا فيري واحد هذه
دكسي واكاني بيشي واسو قدي لما دي حبي ايدرتين واكاني ما حاجة انت ما الدكسي عن دبال لعمت او هاونو امحاوها لكن دبال مشيق النوعي انت لو قدا دبال مشيق كبعدو نوغ سو قد انا وركو شيء ابو داز لسوكر نحتا دتك اي اما نونت ما ويستاقي بسم الله الرحمن الرحيم عايت من نكي سكيالا عايدي اني اني ادو انا ما تعوضي وانا لدي عايدي اني وداعي عدنو اكو وداعي ويجي الوف نمان اسكتاف ani ya dixi na ta bo ya war ii keenay hadan dad kala dagaal war yaa hay aniga idigi sanin karo ma ku sheeganugo oo baad ihiin laabisan bisada naftiina war yaa hay maasha molobana war yaa aniga wax ma ku sheega moobil ka san madax ka qasar noorda lacag aba aba man yahay ya qasariya war yaa hay dabka dami dabka dami dabka dami shaadi shaadi in kaan ka qabso baad iyo daqiiq iyo bikin baa ku jira dabka ala dami yo aniga hadal la in ka sa dagaal jicil allah walaal dagaal marabo على كل حال شادية ولا علو نكهة نكهة قبيلة هاي بكو قدر شيء ولا علو نكهة ما كاقبنا قد الجوك هاي واي ميدان كو شيء عايد كل أحد حاديو هرت أدي نكهة أسكو وضمتي إنك بوي نصف هنايا مصيبة ده نزوه هالكهة كان مصيبة ده حنك كأنا أنا أساس كمال ما بكو سو كريم بو ما فهمتي مارك إلهي مكوسة مدرنا ذا مخيرا قبتا سنوا خيري سيه لابدي نبني السامة سينا أنا عايد إيقب سلاسانة وحنكو شيء أدي أنا فانسي أنا فانسيناي. نهاردة. لوح مدوته. لوح وبر. هذا اللوح. عن جاروي عن جارو. ور أدي فيني. أنا عنوكتان. إذا جيسو. كو عجين. المخل. ور إذا جيسو. مايا مايا. أنا بيجي ضغط من. ور كاس مجرتو. أنا يا محا أور ما أول إكان أور. محا. لوح مدوتي ور ميا. لوح ما عنينا أنا. لكن ما ديجا. لوح دكسيا ودكتا دكسي. أنا شاكوها شاكية عشان الصبح شاكية عشان أنتوا محك مرك هوريت سمايني محك سمايني بور بور ما بور باتلاني بور عندهنا والله بلاينا بور سمايسي ذكي ذي بلاي بورسه بلاينا كبورسه هاي أنا قبرت بكوبابا لو راد هاي واي بورابا كوكر تايوي كيكر نفعها بيت كان دي قد وحد شبحة وطقنا أوكي هاي ذنك ولا روحي تهسال لي ذن هاي سرعة هورت بيت حاباس السيدة هاي ذنك دي ذنك ولا أنا قوات توصلنا إذا كان كديسن. إذا جيس. نبي هنا نسكت. إذا جيس هذا نفكر كا ووالتي. دجاج ما أكون دشو. أكون تدور. أنا أنا ما بقصة كنا يسي وريني. وكوريرنا. نانتا هوراع إنه خلت كات هوراع. دجاج كا أكون دشو ورميا. دجاج مع الله. حد شيء كان كوهايا. دورة أكون دشو. هرت إذا جيسو. دورة أكون ما دشو. ها. قبلنا بعد أكون كودا ما هو. ها. بادك بادك بحالك بادك كلها أكون واي باد وين باد ما هي بادوا كاني يا إسلامي يعني يا بتب لحمرو باد الخوترة بادك كل ما مكود يكريه باد باد ما هي أكون لا مسكت هذا سير هذا دوز جوجي وجوجي وحكو درت أكون كو باكين لما إيه بور إيدم إيدين أنا دبال إيدي وح كلا شيء هذا ور مقل هي هذا كريه أنا قنني هاي انت على غدره انت سكن على غدره باش دي ديكس دوال عن اه ماشي ككانت كنا على ما تكت اذان كهرباء انا هابني ما دافيا انا هذا مركي اسكو دعينا مركان وا لما ولال من ديكس قال ديكس عصب مو اج يا مسلم على على كلمه انا محام وصو قال مركي دريسك او سو خاليا انا كو هيا امو ناقبه وكا قرنا ميلها انا دريسك سو خالي في دريسك سو خاطي في لعبتي تهجي سمرك ساد كي أكو دري هلقيت كيس. لعقتها واتنا لعقتها من مرة واني. وهي درت يوم كوريرني ومعنا. هاي هاد الرالي هاو كود. هذه قبرت مسافة سنتحتها يقدرين يا روف بالروكي. يقدرين يا وركاسنا مسعى. هذا ده بس أبو راتا قبرت عفك يقلني. وأكو. على طا على فقعت جديد. وعلم. إيه بكم حيقول دجال. كبرن واحد. إيه دراي سنا بصدور ربع. أكون أكون لولا إبرة كودرتي. وركم ميدا نكتم عيدا. ويلو دجيسو. بيشين. شيء كم رتاع؟ دكسي. أيه. مكا بالله عليك ولا الفانسي وحياة. هذا كل شيء. هذا قبرت عم حاوب ببوظ سعيد ما أخطأ. أنا قبرت عم وحمو ببوظ. شيء كم؟ أنا لابتن دم وقصود دالي. ما لانك. لابتن بور قرار اللي هذا كرتاع وحام أنا فانسينا. أيه. بعد محوها. بعد مية. هذا نوانيك إلى وحد أكون أكان ميوها أكون. وح بين اللي نوانيك. أكونت معي وح كوك شيء سر. بور. ما د ب د أكونت محاكو شيء بيت بيت كأكون على جوا ذا دقيقة ذبورة على جوا ذا تاسع هذا حفدي باكين حفدي ومال ندمي لأنك صاحب إنه إذا سنو ما يا واي ما جد أنا قاعد أفهم وإذا يفهم ما يعني واسجاكين أي واي قطبي ما ده إذا بإنها أمدوش ذي ما
انت هسي مرك ايده او يكود درتي انت نوات قانا هدا انا قوف سري وات هسا اوكين قبرتن دول شده هدوبتو انت انا ماركتي بور كرو اللي لكورك اي واح بحاي وحير عزبو عن رواع عزبا دي جكل واق لما انت ايده ويديو عزب ما قطالو قلقود ها عزب ما قطالو عزبا عروتي رضا ووين كينا مال عزبايا ايده عزبا نحا عزبا وحا كتكرس ربنا كستو عزبا نسي مال عزبا يا محلا عزبا الددوين إداد يرا عناني عزبا لانقا عيالك يريسك شادية ويلالك مصوتة عرضي يريسك يا ما لقصة بكي عانا عبوايا ما لقوحي ورا أنا عانا مرمي عزبا وكدو عروس يريستا عزبا درعشينا بكدرسنا كورنا وإذي كان الماء وحيسي أنا ملح درعشين بكدرسنا ملح واي ملح عزبا وهذه هذه واي دبت ملح بسم الله ولا علي معنا أباك راعوي هرقيت أنكو راعوي قرية دوبة دولي كلا بتقولكو هاي ساعة عادي أنا وكاتقا ناكتان توسيو ما أهم إنا عادك وقدرنا وإيران طاو إنتوسي لها أنا ما تقدري ورط إيد مئر الطان خلاب كودا يحتي بناك كامسا حرية نرضي مكوك حلو قدري دو كباري أنا رأي أتم جوسي ليني بتاي انتاي الله يا ولالك ما انت كور مبرن مزو بحنا دون ما علمت انا عليا بسات اي سي اي وعروسي اي بحنا انت انا بدال سواب دال بسم الله الرحمن الرحيم كاري ولي غير ميانو ارق قفتلك وهدليا انا تولكن واشدي تولكن سان مقاله هاي شادي كور بايو هي هذا ما حد سكديه صحيح هذا ولا علي معاني واكاسا هي هذا تي كلام ورك سويه هي تروح حافظ كدعان ولا اي سو شيق علي اذا علي وح ورسده ما واي سيده غريغان انا عرفت ما سعتها تي ان كو شيغتي نينك سحرت ما سعتدو ما وقتها هرت انا نينك قرخ ديس يا بينك اللي تساي قاب كيس يا غاريق اللي وتي waxaa ay tan kaas iyo tan malaa indhuhu laa in kan yir qablan tarawaysay malaa indhuhu laa walaale maxane waxaan ku dhahay hada doolish sameeyo waan galeena koobii yaa ee ninkan waarana walaalaha tihiin qoliga ka soo xidhshaadiye arumkan idilaa bismillaahir rahmaanir rahiim dil kare maxaan ku sameeyaa walaalaha dadka tibba madaxa kaga dhufanaya maya ala tibka ay u dhufan mugo adu ejift wax daawe ama la shiidaan jiro hada qaris dabool ay u jeexin wax ku safadeedkaan dib malahan wax sameeyaan sugooyee